To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share. تے تل کالا وو، او جیویں فلک تے تارا سجدے۔ لکھپت لعل لبت یاقوت وانگوں وو، اوندی اکھ میخانہ لڳدے۔ رخسار نیر گلاب اصغر وو، او کالی زلف تے بوچھݨ پھٻدے۔ ایہو ہیرا میݙا دلبر ہے وو، تائیوں لوک سمندروں لبھدے۔ واہ سئیں واہ۔ اے گھن پیسے، اے گھن پیسے، جیویں توں درزی، عید تے میݙے دلبر پاوݨے جوڑا جلدی سی۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ٹھیک ہے، صحیح ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ صحیح ہے۔ اے احمد نواز چھینے دی۔ ہاں، ہاں۔ اچھا، ٻیا کوئی؟ ٻیا۔ اے ادن اساݙا ملنگ، ضلع رحیم یار خان، تحصیل صادق آباد، وستی چندرامی ڈاکخانہ۔ اے اتھوں دا اساݙا بھرا ہے، ناں بھلیا ودے۔ ناں ݙس ٻیا۔ غلام قادر۔ غلام قادر قوم شیخ۔ غلام قادر قوم شیخ۔ اے سئیں انہیں دا ایویں تھیا سمجھو چہرہ ہے۔ انٹرویو کیتا۔ اے انٹرویو کیتے سے، اوندا گانا تھوڑا جیہا سݨے سے، ہک ٻیا سݨا ݙے ولا او بھری ونڄے۔ عطاء اللہ دا سݨا ݙے۔ اٹھاں والے ٹر جاݨ گے، راہ تکدی پھریں گی ہاݨی، نی سسی اے جاڳدی رہ۔ راہ تکدی نیند نہ ماݨے، نی اٹھاں والے ٹر جاݨ گے۔ شکل دوپہر تے چانیاں راتاں، عشق دیاں اے چاٹاں ہے، عشق دیاں اے چاٹاں، نی چھم چھم بدلاں وانگوں۔ راہ تکدی نیند نہ ماݨے، نی سسی اے جاڳدی رہ۔ واہ سئیں واہ۔ ہݨ میں ٹائم تھیا کرے، اودے آوݨ دا۔ کوئی کمی نکالی کوئی۔ ہے نا؟ کوئی۔ نہ، نہ، کوئی نہیں، او ملا ٻیا۔ مالک ہے نا۔ اے چھوٹا جیہا کوئی آکھ ݙے۔ چھوٹا جیہا کوئی تے کوئی میں رفیع دی آواز ہاں، سݨا ݙے چھوٹا۔ آنے سے اس کے آئے بہار، جانے سے اس کے جائے بہار، بڑی مستانی ہے میری محبوبہ۔ گنگنائے ایسے جیسے بجتے ہو گھنگرو کہیں پہ، آ کے پربتوں سے جیسے گرتا ہو جھرنا زمیں پہ۔ چرنوں کی موج ہے وہ، موجوں کی روانی ہے میری محبوبہ۔ واہ، واہ۔ بن سنور کے نکلے آئے ساون کا جب جب مہینہ، کوئی ایسے کہہ دے یہ ہوگی یہ چنچل حسینہ۔ پوچھو تو کون ہے وہ، میری زندگانی ہے میری محبوبہ۔ آنے سے اس کے آئے بہار، جانے سے اس کے جائے بہار، بڑی مستانی ہے میری محبوبہ۔ واہ سئیں۔ سرائیکی ݙوہڑے۔ سرائیکی ہک تیکوں شعر سݨاواں۔ شعر سݨا۔ شاکر شجاع آبادی دا۔ ہاں، کوئی سݨا ݙے۔ ولا اپݨا تھوڑا جیہا تعارف کروا چا۔ ٻیلی میں کیندا پتر ہاں، کیویں اے ویندی پئی، ایویں وݙے بھرا میݙے کنے، اختر کنے۔ اݙے ہی پٹھے ساں۔ ولا سݨ دھک۔ ہاں۔ آکھے قاصد آ ونڄ یار میݙے کوں، آکھیں میݙے واروں کڑک کڑک تے۔ دردیں ماس کوں چوس گھدا ہے، ہݙ کھا ڳن رڑک رڑک تے۔ واہ سئیں واہ۔ زخمی ہاں جو ٻہہ نم سڳدا، اے ٻہندائیں پھڑک پھڑک تے۔ شمیم وی ہئیں میں مرݨ والا، مر ویسائیں تڑپ تڑپ تے۔ اونکوں پروانہ جواب ݙتا ہے۔ اچھا، واہ۔ آکھے قاصد آ ونڄ یار میݙے کوں، آکھیں بھا ٻال ٻیٹھا بھڑکا نہ۔ گھت تے چھری اے نگاہ والی، میݙی درداں دل دھڑکا نہ۔ پروانے دے ہݙیاں نرم ہوندن، بھن تروڑ ٻیٹھا کڑکا نہ۔ واہ سئیں واہ۔ اے آزاد دا گوشت اے، ایویں کھا ایکوں بڑکا نہ۔ واہ سئیں واہ۔ ولا ٻیا سݨ شاکر شجاع آبادی دا۔ آکھے تیکوں یار سمجھ کے اعتبار کیتے سے، تیں دل اچ ٻہہ تے ݙنگ مارے۔ واہ سئیں واہ۔ واقف نہ سے تیݙے راز دے، تیں آنڈریں لہہ تے ݙنگ مارے۔ شاکرا پرے ہاسے تاں ٹھیک ہاسے، تیں نیڑے رہ تے ݙنگ مارے۔ واہ سئیں واہ۔ توں یار نہ ہاویں، نانگ ہاویں، جیں جتی اچ ٻہہ تے ݙنگ مارے۔ واہ سئیں واہ۔ او توں تے ݙنگیندا، جتی نہیں چھوڑے۔ ہاں، واہ سئیں واہ۔ اپݨا ہݨ تعارف چا کرا، ٻے اپݨا۔ غلام قادر۔ وݙیرے دا ناں؟ کریم بخش۔ شیخ اور؟ کریم بخش شیخ۔ ٹھیک، ٹھیک۔ اوکے۔ ٻیا کوئی ہے؟ To be notified of new music and videos, subscribe to the channel activating the bell and comment what you thought, give like and share.